سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر تے انہاں نی آل پر۔ معزز ناظرین، تساں تکنے ہو کشمیری بیٹھک تے میں تساں نا میزبان ثاقب نواز کشمیری۔ ناظرین، آزاد کشمیر چ جڑا سیاسی ٹیمپریچر، سیاسی درجہ حرارت ہے، او تے اس وقت 100 فارن ہائیٹ کی کراس کری چکیا، لیکن الحمدللہ جڑا موسمی درجہ حرارت ہے علاقے نا، اس نے چ تھوڑی جی کمی آئی ہے۔ اس نی وجہ کہ اج صبح بارش ہوئی ہے، اس تو علاوہ گزشتہ دو روز تو مختلف آزاد کشمیر نے علاقے بارشاں ہوئی رہیاں۔ تے اس وقت موجود ہاں اساں بلی پوڑیاں، بڑا مشہور مقام۔ ماڑے بیک گراؤنڈ توں کیمرہ مین تساں کی دسن کہ ماشاءاللہ ایک خوبصورت نظارہ پیش کری رہیا۔ اے پانی زیادہ اسی وقت ہونا ہے جدوں بارشاں ہونیاں ہن، تے ماشاءاللہ بارش جڑا نا او خاصی ہوئی ہے۔ تے اج اتھا اچھنے نا مقصد یہ ہے کہ موسم کی تھوڑا جہا انجوائے کیتا جائے۔ اساں خود آئے ساں موسم کی انجوائے کرنے، تے اساں سوچیا کیوں نہ تساں دوستاں، بھیناں، بھراواں کی وی دسیا جائے۔ تے اے وی تھوڑا جہا نظارہ تساں کی دسنے آں، انشاءاللہ ڈرون نے فوٹیج کچھ کیچ کیتے وی، او دساں تساں کی۔ اس تو علاوہ نیچے جساں تھلے ماڑے کیمرہ مین تساں کی دسن کہ دریا نا پانی اس لے صاف ہے۔ تے اتھے ایک خوبصورت پل وی ہے جڑا نالہ ڈگار آلے پاسے رستہ جانا، انشاءاللہ تعالیٰ اتھے چلنے آں۔ تے تساں کی دریا نے نظارے وی کرانے آں، نال خود تھوڑے جے انجوائے کرساں، نال تساں کی انشاءاللہ تعالیٰ تھوڑا جے انجوائے کراساں۔ تے ساڑے نال رہو، ساڑی ویڈیو کی اینڈ تک تکو۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ میرپور، چکسواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ میرپور، چکسواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ لپا تتا پانی اے، لپا تتا پانی دیر کوٹ تولی پیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا چوٹی سوہنا باغ۔ مکھن مکئی لسی سریاں دا ساگ، پیر چناسی گنگا۔ اساں ہن اس وقت پلا پر پہنچے ہیں، ساڑے نال موجود ہیں نبیل صاحب۔ السلام علیکم سر جی۔ وعلیکم السلام ثاقب صاحب۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ اچھا، پہلے تاں ایہہ دسو، گواندا در بارش ہوئی ہے کونی؟ سر جی، گواندا در بارش کونی ہوئی ہے، تساں نے پلاک تو، حسن حبیب تو اراں اراں ہوئی ہے۔ اے ساون ہے تے ساونے کوئی پتہ نہیں ہونا۔ اچھا، ماشاءاللہ جی، اساں تے جگہ بڑی چنگی لگی ہے، تساں کو اپنے خیالات نا اظہار کرو اس جگہ نے بارے چ۔ ثاقب صاحب، سب تو پہلے میں تساں یہ آخنا چاہساں کہ اے جگہ تے ہے تے خوبصورت ہے، خوبصورت نال نال خطرناک وی ہے۔ تے اساں کی کوشش یہ کرنی چاہیے، چلو اساں انجوائے کرنے واسطے اچھنے آں، جانے ساڑے دوست احباب جانے انجوائے کرنے واسطے، یہ کوشش کرنی چاہیے تساں اس کی دوروں انجوائے کرو۔ اے ہن پانیاں نے نزدیک نہ جاؤ۔ ماشاءاللہ اللہ تعالیٰ اتھے ایک قدرتی حسن وی دتا وا دا، ایک پل وی ہے اتھے، بہت زیادہ خوبصورتی چ اضافہ کرنا اس ایریے نے۔ تے اتھے پہاڑ وی ہے نا، مختلف جگہ جتھے تساں بہی کے اگر انجوائے کرنا چاہو تاں کری سکنے ہو۔ جیسے کہ تساں پہلے اپنی ویڈیو وچ دسیا ہوسی، جیڑا او ایک آبشار ہی جی، جس اساں آبشار ہی آخی سکنے ہیں، جسلے بارش ہونی ہے اس لے ہی پانی، جب بارش ہوتی ہے تو پانی آتا ہے، جب زیادہ بارش ہوتی ہے تو زیادہ پانی آتا ہے۔ تو اے پھر اس نے نال نال تساں یہ دساں کہ ماشاءاللہ اچھا موسم ہے تے انجوائے کرنے واسطے بہترین جگہ ن ساڑی اپنی۔ جی، جی، میں، جی، جی۔ دوست احباب جڑے دور جانے ن، انہاں کی یہ گزارش کرساں کہ تساں دور جانے نالوں اپنے ایریے کی زیادہ ترجیح دیو۔ فوکس کرو۔ فوکس کرو تے پانیاں تو بچو۔ بالکل۔ اچھا، ماشاءاللہ جی، اتھے اساں آئے ساں انجوائے کرنے واسطے، اساں سوچیا کیوں نہ ایک شارٹ جیا کسے علاقے نا ٹرپ ہے، میں نبیل بھائی تے ساڑے کیمرہ مین اج نکاش پلاکوی صاحب ساڑے نال موجود ہیں۔ تے ماشاءاللہ اساں اج اتھے آئے آں، بڑا اچھا لگا اساں کی۔ تے ہن کوئی مشا کہ کوئی تھوڑا بہت کوئی ہوسی کوئی چیزاں نا کوئی پارٹی شارٹی۔ حملہ ہوسی۔ لہذا ہن اساں کچھ کھائی پی کے نا، اس تو بعد تساں کی ملنے آں ویڈیو نے اگے جلی تے۔ تساں کی دسیا پل، ماشاءاللہ بڑا سوہنا راجدھانی آلا۔ تے اس تو علاوہ تھوڑا جہا شارٹ ایڈ کیتا ہے میں، کوئی پارٹی ٹائپ سی کہ چلو باہر جلنے آں، کوئی کھائی پی کے نا۔ تے ساڑے نال موجود ہیں نبیل گرو صاحب تے نکاش گرو صاحب۔ تے گرو برادران آخی سکنے تساں انہاں کی۔ تے انشاءاللہ تعالیٰ بہت جلدی ملنے ہیں ایک نئی ویڈیو نال۔ اپنا بہت سارا خیال رکھو، اساں اپنی دعاواں یاد رکھو تے ایہہ جے آزاد کشمیر نے سوہنے سوہنے نظارے انجوائے کرو۔ دور جانے کولوں میں تساں کی ایہہ ریکویسٹ کرساں کہ اگر اپنے گراں وچ، اپنے ارد گرد ایہہ جے خوبصورت علاقے تساں انجوائے کرو، اس تو اچھی کوئی اور گل نہیں ہوئی سکنی۔ بہت جلدی ملنے ہیں ایک نئی ویڈیو نال۔ چینل کی سبسکرائب کرو، ساڑے نال جڑے رہو۔ تب تک واسطے فی امان اللہ۔